پاڻ اوڏا واسي ڳالهه. نه ڪل الائي وا. پاڻ اوڏا واسي ڊرس هتا ڪر. او لاڙ نيوز به آئي آ يوٽيوب تي لکندا اچي ويندي. چينل فيل آ. مڪلي ٽي وي فيل آ لاڙ نيوز. انسبسڪرائب ڪريو. نٿو ڀلا ويجا ٺاهي. رهڻ وارا جام آهن. اها ڳالهه ئي نه ڪر. هتي شيدي الاء ڪيترا تيار ٿي ويا آهن. ڊيلي ڪلو ڏيڍ کير ٿا پيئن ڪو فري جو آهي ڇا؟ انڪري ملاکڙو شروع ٿيڻ وارو آهي. سهڻو سائين علي محمد شاهه پڄي ويو ملاکڙ ۾ ڪاتي مشين انتظار جون گهڙيون ختم ٿي ويون باقاعده ملاکڙ کي چالو ٿا ڪيون ماڻهن جي دلين ۾ لپ چپ لڳي پئي هل چل لڳي پئي آهي ته اڄ ڪير ڪرندو ڪير ٻڏندو ڪير ماريندو سڄي خبر ٿوري دير ۾ پئجي ويندي. سائين بابا هاشم شاهه. صفدر خاصخيلي اچي ميدان تي صفدر خاصخيلي اچي ميدان تي انتظار جون گهڙيون ختم ٿيون ٽيم الائي ٿيو اچي صفدر خاصخيلي سان مقابلو ڪنهن ڪيو حامد چانڊيو اچي ميدان تي. ٻه جوڙيون اچن ميدان تي سج لهيو وڃي سجاد راهو اچي ميدان تي. کوڙ پهلوانن جا ٺهي ويا آهن مهرباني ڪري ۽ پهلوان سندرو ٺاهي ويو. هڙي هاء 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 نصرالله شيدي نديم ملاح هل سٺو ٿيو موبائل ملي. مل شروع ٿي وئي هاڻي مل صحيح ٿيندي هاڻي مل ڀلي ٿيندي هاڻي باقاعده دماغ هاڻي سائونڊ بائونڊ جو آواز بواز صحيح رک سائونڊ جو آواز بواز صحيح رک آواز تان باقاعده گونجي هوشيار صفدر خاصخيلي واڙ خاصخيلي وا هليو چ هليو چ. انعام ڏيو پهلوان صفدر خاصخيلي کي سائين کي کپي ته اڳيان ويهن انعام ڏين. ابا انعام ڏيو صفدر خاصخيلي کي جنهن عام چاني کي وارو ئي هڪ ڪيو. هن مهندي ملاح. مهندي ملاح ۽ سجاد راهو. هل غني. سجاد راهو ملهه جي مقابلو سخت صفدر خاصخيلي کي انعام ڏيو انعام ته ڏيو ملهن کي ملهه پريشان لڳا پيا آهن. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو لڳو پيو آهي. اسان جو پراڻو پهلوان غني قاهري مون کي 200 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون اچندي ساڻ مون کي 200 رپيا ڏني انعام سندس قرب مهربانيون سائين هاشم شاهه مون کي 100 رپيا ڏئي ويو سندس قرب ابا بس سجاد سجاد ڪري ويو هڪڙو چڪر وريو پوء هڻيس. او سجاد هي نه ڪيڏانهن کڻي وڃيس؟ او ٻائي ۾ نه وڃ هڻيس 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 ڇڏيو ڪنهن کي به نه جيڪو گهران ڪاوڙجي سو مل اهڙا ڌڪ ڏيو هڻيس. ڇالاء ٿو ڇڏيس؟ اهڙي کي ڌڪ ڏيڻ ثواب آيو ڇالاء ڪران؟ هڪالو وزير کي ڌڪ لڳايو. ڀلو مقابلو احمد چانڊيو ۽ علاوي منگسي چانڊيو ۽ منگسي خير خير چانڊيو ۽ منگسي چانڊيو ۽ منگسي چانڊيو ۽ منگسي چانڊيو يا جانٺا چانڊيو يا جانٺا چانڊيو يا جانٺا چانڊيو يا جانٺا منگسي ٽنگائي پيو منگسي پراڻو پهلوان پراڻو پهلوان منگسي منگسي ۽ چانڊيو اڙي هاء منگسي اڙي منگسي پراڻو پهلوان سائين رکي ڏنئي چانڊيي کي تاڙي لڳي منگسي جي لاء قسم خدا جو پوڙهو نه اهو ڪريائي رڳو ڏسڻ پراڻو پهلوان غني هي پنهنجو آ ايڪٽر ڊرامي وارو آ نه ڊرامي وارو آ. هيڏانهن هيڏانهن سامهون هليا وڃ اها قدر ڪريو. ڪنهن به ها ڪونهي اهي ننڍڙا ٻار ويچارا آهن اهي هونئن ئي چوندا گهڻا نه مڙئي مل وڙهي ڪونهي اهي ۾ يار آهن اهي چوندا مڙئي مل وڙهي ننڍڙا ته هونئن ئي چوندا گهڻا نه مل وڙهي. مل ڪريندو مل مان ملارا وڙهان ٿو ڇا لاء ڪونه وڙهان. ابا هل ملا مل وڙهون ٿا ٿڪ جي ڪار ڪلهه خاصخيلي توکي هلڪا ٿڪ ڏنا آئون توکي اهي ڏيندس جيڪا تنهنجا مغز سڄائيندا. عنايت خاصخيلي، عمير شيدي. ملاکڙي ۾ سائين اعجاز شاهه موجود آ، سائين شيرو شاهه آهي ڪونه، سائين علي محمد شاهه الائي ڪيڏانهن ويو. سهڻو سائين اياز شاهه پهتو آ، سهڻو سائين اياز شاهه. لڳي تاڙي لڳي سائين جي باري ۾ رڳو پڇا پئي ڪئيندا سائين اياز شاهه سائين. سائين شير محمد شاهه. ۽ سانجهيء فنڪار سريا سومرو هوندي. سائين سيرو شاهه پهتو آ، سهڻو سائين اعجاز شاهه موجود آ. محمد عارف چانڊيو ملاکڙي ۾ موجود آ ۽ ادا غني ڪائرو ملاکڙي ۾ موجود آ جنهن مونکي 200 روپيا انعام ڏني. سورهيان سريان اهي ٻئي ڀيڻون هوشيار طالب روح افزا روح افزا هوشيار هوشيار. ۽ وڏيرو احمد ڪير بيٺو آ پڪي تي هن کي کپي ته سائين شير محمد شاهه گهرائي رهيو آ وڏيري احمد ڪير کي وڏيري احمد ڪير کي اپيل ته هيڏانهن اچي سائين شير محمد شاهه گهرائي رهيو آ واه ملا واه واه ننڍڙا ملا واه اهو اٿئي ملا للو دادو. شايد ملا غلام نبي شيدي ڏانهن هٿ پئجي ها. عنايت خاصخيلي ۽ عمير شيدي. شيدي. شيدي ڏاڍا ملا کي انعام جو پري جو دادو ضلعي جو آ. وڃي ڳوٺ ڳالهيون ڪري ته ٺٽي ضلعي جا ماڻهو باقاعده مهمان نواز آهن سٺا ماڻهو آهن. ايڏا مون لاوڊ واري ڏانهن به ته انعام موڪليو. هٿ پئجي آ. عمير، اهو ظالم شيديء جو پٽ جيڪو چوندو ڌڪ جي ڪار سائين ذوالفقار شاهه کي ڌڪ ڏئي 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 جڏو ڪئي پاڻ به اڌ رنگ ٿي ويو ڌڪ کائي کائي تمام هاڻ وري. دوستو ننڍڙو گلدستو ملاح جو قدر ڪريو جنهن ڀلي مل دسيو ننڍڙي مان ننڍڙو پهلوان. مل ڪيائون ان جو دل کولي قدر ڪريو ننڍڙي گلدستي ملاح جو. هل ابا ڇا شيدي ٽيڪٽر شيدي جي جاء تي وري هي شيدي آڻي آيو آ. هي آهي دادلو شيدي عرف بلڊوزر. هي سائين بلڊوزر شيدي آ. ها. عنايت خاصخيلي عنايت خاصخيلي عمير شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو اما مل گڏ عميرو مل گڏ عمير يار مل گڏ ماريو يار هلي ته معنيٰ وڃ هو به ان سان گڏ ملا ڊوڙندو اچي. ملا به شيديء سان گڏ ڊوڙندو اچي. واه واه ابا مل گڏ. اي ڇاجي ماريو مل گڏ غلام نبي وري ابا اي مل گڏ عنايت خاصخيلي سان ائين نه ڪيو مس مس مل وڙهڻ چالو ڪئي آ. ٽماٽا تي هائيٽ ڪٿي؟ هير ٽماٽي جو ڪهڙو اگهه؟ هاڻ پاڻ ويرين پيا اهڙي سارين ته وڏا پئسا نه. هوشيار، عنايت خاصخيلي، عمير شيدي، مل. گٽڪن وارو آهي هوشيار، زبردست مقابلو، مزي وارو مقابلو، عنايت شيدي، عنايت شيدي، هتان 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 بچ، عمير شيدي، عمير شيدي، هتان نه بچي ڙي گهوڙا ڙي. هل هاڻ تون وڃي چاڙ ته ڪڏي. انعام ڏيو عنايت خاصخيلي کي سائين شير محمد شاهه جي مون کي 200 رپيا انعام ڏني ۽ باقاعدي اڳي ويٺو هر پهلوان کي انعام ڏئي پيو پوء ڏيس عنايت خاصخيلي جو قدر ڪيو چار پنجن سالن کان پوء وري ملهه وڙهڻ شروع ڪئي عنايت خاصخيليء. 200 رپيا انعام ڏني سائين هاشم شاهه مون کي 200 رپيا ڏئي هليو ويو. وڏيري احمد ڪير جا قرب ٿي مون کي 100 رپيا انعام ڏني وڏيري احمد ڪير جا ٿورا جنهن منهنجو قدر ڪيو. بابو ارباب ڪير اسان جي ملاکڙي ۾ موجود آهي سندس قرب مهربانيون جيڪو اسان جي ثقافت جو شوقين آهي بابو ارباب ڪير ملاکڙي ۾ موجود آهي. بابل رند اسان جي ملاکڙي ۾ موجود آهي. ۽ اقبال رند ويٺو آهي ملاکڙي ۾ موجود آهي. ادا اقبال ملاکڙي ۾ موجود آهي. پوتو عبداللطيف ڪهر بابو ارباب جو قرب جنهن مون کي انعام موڪلي هيڏانهن هٿ پئجي ويا هليا سهڻو سائين فرحان شاهه ۽ دادلو شيدي جيڪو غلام نبي شيدي جو ننڍو ڀاء هيڏانهن سائين فرحان شاهه اياز علي شاهه جو ننڍو ڀاء اڄ ٿينديون ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان دادلو شيدي. دادلو شيدي، غلام نبي شيدي جو ننڍو ڀاء. هي اڃا 11 سالن جو آهي. 20 سالن جو ٿيندو ته ريل کي به ڪلٽي ڪندو. ڌڪ ڀلي ڏئي سگهين ٿو. اهو اٿئي دادلو شيدي، غلام نبي شيدي جو ننڍو ڀاء. اهو وڏو ٽريڪٽر ويو هليو، اسان اهو ورتو آهي. هو ٽريڪٽر وڪڻي اسان اهو ٽريڪٽر ورتو آهي. بابو ارباب ڪير جا تمام قرب مهربانيون. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو تاڙي تاڙي ڏا وچ تي اچو. انور غلام رسول ٻئي بلوچ ملاکڙي ۾ موجود آهن استاد انور ۽ غلام رسول بلوچ. استاد جاويد استاد جاويد استاد جاويد واه واه. اقبال رند جا قرب جنهن مونکي 500 روپيا انعام موڪلي ۽ رئيس اقبال بلوچ ملاکڙي ۾ موجود جيڪو اسان سان گڏ موجود باغ تي رئيس اقبال جا ٿورا رات پئجي ويا شيدي دادلو شيدي اهو دادلو شيدي. اهو اٿئي دادلو شيدي. وڏا کورا ٿي وڃو هن شيديء کي اسين کارائيندا آهيون معنيٰ تمام ماکيون، مکڻ، ڪڪڙ، ٻڪر متان سمجهو پاپن تي تيار ڪيو نه. هوشيار شيدي دادلو شيدي اهو اٿئي متارو شيدي آخري. ۽ ادا يوسف جاندار کي اپيل آهي ته سائين. شير محمد شاهه گهرائي رهيو ادا يوسف جاندار کي روڊ تي بيٺو آهي ان کي اپيل آهي ته سائين شير محمد شاهه چوندو ادا هوشيار شيدي شيدي ۽ سائين فرحان شاهه ٽن ٽناٽن جو مقابلو مزي وارو مقابلو شيدي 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 خانداني پهلوان آ شيدي نسلي پهلوان آ متاڻ شيدي جو پٽ آ غلام نبي شيدي جو ڀاء تمام ڀلو پهلوان آ اڃا باغ جو هي ننڍڙو ٻار آ هوشيار شي هل هي جهڙو شم مان اڪري آيو آ.